اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سردار علي لاکو ۽ اسان سان گڏ ساٿ ڏيندو نيوز اينڪر مبشر سولنگي. سڀ کان پهريان هڪ نظر هيڊ لائنز تي. آمريڪا ۽ ايران وچ ۾ ڳالهيون بنا نتيجي ختم، ڌريون ڪنهن نتيجي تي نه پهچي سگهيون. آمريڪي وفد نائب صدر جي ڊي وينس جي قيادت ۾ واپس روانو. نائب وزيراعظم اسحاق ڊار، فيلڊ مارشل سيد عاصم منير ۽ ٻين پاران آمريڪي وفد کي الوداع. آمريڪي نائب صدر جي ڊي وينس چيو آهي ته اسان نيڪ نيتي سان ڳالهين ۾ شريڪ ٿياسين، اسان ايران کي پنهنجي ريڊ لائين ٻڌائي، ايران ايٽمي هٿيارن تان هٿ کڻڻ لاء تيار ناهي. ميڊيا سان ڳالهائيندي جي ڊي وينس وڌيڪ چيو آهي ته ايران کي هڪ حتمي ۽ بهترين آڇ پيش ڪئي آهي، ڏسون ٿا ته ايران ان کي قبول ڪري ٿو يا نه. ٻن پاڪستاني جهازن کي آبنائي هرمز پهچڻ بعد اوچتو واپس ڪيو ويو. جهاز شالامار ۽ خيرپور کي 14 اپريل رات جو يو اي اي ۽ ڪويت لاء روانو ٿيڻو هو. ايراني پارلياماني نيشنل سيڪيورٽي ڪائونسل جي سربراهه ابراهيم عزيزي چيو آهي ته آبنائي هرمز تان گذرڻ واري هر جهاز کي نئين ڪنٽرول نظام تحت ٽول ڏيڻو پوندو. روسي ميڊيا سان ڳالهه ٻولهه ڪندي ابراهيم عزيزي چيو ته حڪومت قومي مفادن تحت آبنائي هرمز تي ڪنٽرول ۽ مئنيجمينٽ قائم ڪندي، اسان آمريڪين تي اعتماد نٿا ڪري سگهون. ايران پاران جنگ جي خاتمي لاء سفارتڪاري جاري رکڻ جو اعلان، ايراني پرڏيهي وزارت جي ترجمان اسماعيل بقائي چيو آهي ته ايران قومي مفادن جي تحفظ لاء سفارتڪاري جاري رکندو، ڪا به ڳالهه ڪنهن ملڪ کي پنهنجي رياست ۽ عوام ڏانهن ذميوارين نڀائڻ کان روڪي نٿي سگهي. ايراني پرڏيهي ترجمان وڌيڪ چيو آهي ته ڳالهين ۾ اهم معاملن جي ڪيترن ئي پاسن تي تفصيلي بحث ٿيو، ڪيترن ئي نقطن تي اتفاق ٿيو، ٽن نقطن تي اختلاف برقرار رهيا، جنهن سبب اڳڀرائي نه ٿي سگهي، پاڪستاني ڪوشش جاري. پاڪستاني ڪوششن جا ٿورائتا آهيون. ايراني ميڊيا موجب آمريڪا پاران حد کان وڌيڪ مطالبا ڳالهين ۾ رنڊڪ بڻيا. ايران جي سول ايٽمي پروگرام جي حق کي تسليم نه ڪرڻ سبب ڊيڊ لاڪ پيدا ٿيو. نائب وزيراعظم اسحاق ڊار چيو آهي ته آمريڪا ۽ ايران جنگبندي برقرار رکن، ٻنهي ملڪن کي ڇڪتاڻ گهٽائڻ لاء سنجيده قدم کڻڻ گهرجن، جنگ يا تڪرار مسئلي جو حل ناهي، سفارتڪاري ۽ ڳالهين ذريعي اختلاف ختم ڪرڻ ئي بهتر رستو آهي. پنهنجي بيان ۾ اسحاق ڊار وڌيڪ چيو آهي ته آمريڪا ۽ ايران جي ڳالهين واري عمل ۾ شريڪ ٿيڻ تي ٿورائتا آهيون، شهباز شريف جي درخواست تي ٻنهي ملڪن مثبت ردعمل ڏنو. پاڪستان خطي ۾ امن لاء پنهنجو ڪردار ادا ڪندو رهندو. ايراني وفد جي سربراهه اسپيڪر باقر قاليباف چيو آهي ته ايراني وفد مستقبل تي ٻڌل تجويزون پيش ڪيون، مخالف ڌر ايراني وفد جو اعتماد حاصل ڪرڻ ۾ ناڪام وئي، آمريڪا ايران جي منطق ۽ اصول کي سمجهي ورتو آهي. پنهنجي بيان ۾ باقر قاليباف وڌيڪ چيو آهي ته گذريل جنگن جي تجربن سبب اسان کي مخالف ڌر مٿان ڪو به اعتماد ناهي، هاڻي مخالف ڌر کي فيصلو ڪرڻو آهي ته ايران جو اعتماد حاصل ڪري سگهي ٿي يا نه، ڳالهين جي عمل کي آسان بڻائڻ تي پاڪستان جا ٿورائتا آهيون. ايراني فوج بارودي سرنگهون هٽائڻ بابت آمريڪا جي دعويٰ کي رد ڪري ڇڏيو. ايراني فوج جي سينٽر هيڊ ڪوارٽر جي ترجمان چيو آهي ته هرمز واري سامونڊي لنگهه جو ڪنٽرول برقرار آهي. فوجي جهازن کي هرمز واري لنگهه مان گذرڻ جي اجازت ناهي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران سان معاهدو ٿئي يا نه اسان تي ڪو فرق نٿو پوي، ايران کي شڪست ڏني آهي ۽ ايراني قيادت ختم ڪري ڇڏي آهي، ايران جي سامونڊي، هوائي فوج ۽ دفاعي نظام تباهه ٿي ويا آهن. پنهنجي بيان ۾ آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته اسان وٽ بارودي سرنگهون صاف ڪندڙ جهاز آهن، اسان هرمز واري لنگهه مان بارودي سرنگهون صاف ڪري رهيا آهيون. آسٽريليا آمريڪا ۽ ايران کان ڳالهين جي ميز تي واپس اچڻ جو مطالبو ڪري ڇڏيو. آسٽريليا جي پرڏيهي وزير پيني ونگ چيو آهي ته ڌرين کي جنگ بندي برقرار رکڻ ۽ ڳالهين ڏانهن واپس اچڻ گهرجي. آسٽريلوي پرڏيهي وزير وڌيڪ چيو آهي ته اهو مايوس ڪندڙ آهي ته ڳالهيون بغير ڪنهن معاهدي جي ختم ٿي ويون، تڪرار جو حتمي ۽ پائيدار حل ڏسڻ چاهيون ٿا، ڇڪتاڻ وڌڻ سان عالمي معيشت وڌيڪ متاثر ٿيندي. ڪينيڊا جي وزيراعظم مارڪو ڪارني چيو آهي ته اهو وقت گذري چڪو جڏهن اسان جا 70% دفاعي خرچ آمريڪا ڏانهن ويندا هئا، عالمي تيزي صورتحال تبديل ٿي رهي آهي. ڪينيڊا هاڻي ماضي جي اتحادن تي مڪمل نٿو ڀاڙي سگهي. لبرل پارٽي جي قومي ڪانوينشن کي خطاب ڪندي ڪينيڊين وزيراعظم، قومي خودمختياري ۽ دفاعي خود انحصاري کي پنهنجي سياسي حڪمت عملي جو مرڪزي نقطو قرار ڏنو. مارڪ ڪاني چيو ته آمريڪا تي دفاعي انحصار گهٽ ڪري مقامي فوجي سيڙپڪاري وڌائي وڃي. راڻيپور ويجهو جوڻيجا ڌرين ۾ جهيڙي جو وڌيڪ هڪ زخمي فوت، انگ پنج ٿي ويو. ڳوٺ وريو واهڻ جي ڌرين ۾ هلندڙ پراڻي تڪرار تان گذريل ڏينهن چار ڄڻا مارجي ويا هئا. مقتولن جو. مقتولن ۾ لال ڏنو جوڻيجو، سائينداد جوڻيجو، نعمان سرڪي ۽ پيار علي سرڪي شامل. جهيڙي ۾ زخمي سهيل ميراڻي به اسپتال ۾ زخمن جي سٽ نه سهندي دم ڌڻي حوالي ڪري ڇڏيو. علائقي ۾ ڇڪتاڻ برقرار. پوليس جو جوابدارن جي گرفتاري لاء سرچ آپريشن، ڪيترائي گهر ڊاهي پٽ. قاضي احمد ويجهو فائرنگ، ٻه نوجوان مارجي ويا، پير شاهه موري ڀرسان واقعو، مارجي ويلن ۾ غلام حسين لاشاري ۽ عظيم آرائين شامل، پوليس پهچي ٻنهين جا لاش اسپتال منتقل ڪيا، ذريعن جو چوڻ آهي ته غلام حسين لاشاري پنهنجي دوست عظيم آرائين کي قتل ڪرڻ بعد پاڻ مٿان فائر ڪري خودڪشي ڪئي آهي. شاگردياڻي فهميده لغاري آپگهات واقعي جو مک جوابدار عدالت ۾ پيش، چئن ڏينهن جو ريمانڊ، ميرپورخاص جي سيٽلائيٽ پوليس جوابدار عابد لغاري کي عدالت ۾ پيش ڪري جسماني ريمانڊ ورتو، ڪيس جي ٻڌڻي 16 اپريل تائين ملتوي، هراسمينٽ ۽ ذهني ٽارچر جو شڪار ميڊيڪل جي شاگردياڻي فهميده لغاري پاڻ کي گولي هڻي آپگهات ڪيو هو. ميرو خان ڀرسان جهوپڙيء کي باهه لڳڻ سبب معصوم ٻارڙي سڙي فوت، ڳوٺ علي نواز جاگراڻي لڳ زرعي زمين ۾ ويٺل پورهيت شبير شيخ جي جهوپڙيء کي اوچتو چلهه مان چرڳ اٿڻ سبب باهه وڪوڙي وئي، باهه لڳڻ سبب ٽن ورهين جي فائزه شيخ سڙي فوت، گهر ۾ ڪوهرام متل ٻٻرلو ويجهو 10 کان وڌيڪ ڪکاون گهرن کي باهه لڳڻ سبب الهه تلهه سڙي رک. جاگراڻي ڳوٺ ۾ اوچتو بجلي جي تارن مان باهه لڳي وئي، جنهن جي نتيجي ۾ 10 کان وڌيڪ ڪکاون گهر سڙي ويا. گهرن ۾ بيٺل چوپايو مال ۽ ٻيو سامان به سڙي رک ٿي ويو. کليل آسمان هيٺ ويٺل متاثرن پاران واهه جي اپيل. ڀيٽ شاهه لڳ سڱاتي تڪرار تان ناري بيدردي سان قتل، ڳوٺ نبي بخش چانڊيو ۾ جوابدار گهر ۾ داخل ٿي 18 ورهين جي سميران ڌيء منظور چانڊيو کي ڪهاڙيون هڻي قتل ڪري ڇڏيو، قتل جي واردات بعد جوابدار آساني سان فرار، ڪابه گرفتاري عمل ۾ نه آئي، مقتولا ناريء جي وارثن چيو آهي ته ٽن جوابدارن گهر ۾ گهڙي بيگناهه ناريء کي قتل ڪيو آهي، قاتل گرفتار ڪري تحفظ فراهم ڪيو وڃي. ٽنڊو غلام حيدر ڀرسان ٻن سوزڪين ۾ ٽڪر، 10 پورهيت زخمي، حيدرآباد بدين روڊ تي حادثي سبب پورهيت نزاڪت رفاقت سميت 10 ڄڻا زخمي ٿي پيا، مقامي اسپتال مان شروعاتي طبي امداد بعد سمورن زخمين کي حيدرآباد اسپتال ريفر ڪيو ويو. هڪ تم هي نهين تنها الفت ۾ ميري رسوا الفت ۾ ميري رسوا اس شهر ۾ تم جيسي اس شهر ۾ تم جيسي ديواني هزارون هين ديواني هزارون هين ان آنکون ڪي مستي ڪي. جڳ مشهور گلوڪاره آشا ڀوسلي 92 ورهين جي ڄمار ۾ لاڏاڻو ڪري وئي. آشا ڀوسلي سيني ۾ انفيڪشن سبب ڪجهه ڏينهن کان بمبئي جي اسپتال ۾ داخل هئي. علاج دوران سندس ساهه جي تند ٽٽي پئي. مداحن ۾ ڏک جي لهر. ننڍي ڄمار کان ڳائڻ جي شروعات ڪندڙ آشا ڀوسلي. هزارين لازوال گيت ڏنا. 2011 ۾ گنيز ورلڊ آف بڪ طرفان کيس موسيقيء جي تاريخ ۾ سڀ کان وڌيڪ گانا رڪارڊ ڪرائيندڙ گلوڪاره قرار ڏنو ويو.